الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزق توبه وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم يا آل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم يا رسول الله يا ایڈا مظلوم ہے علی اکبر دا بابا بسم اللہ کرام کوئی ذاکری دعویٰ نہیں وطن کرنا ہک وینے میں جاندہ آیا ہر ازادار رومن دی خاطرے صدیاں تو ذکر جاری ہے مظلوم کربلا دا بڑی دنیا رونی ہے حسین مظلوم کو کئی لوگ جڑے اس دنیا تو ٹر گئے بڑا رنن حسین مظلوم کو محشر تائیں دنیا روسی علی اکبر دے بابے کو پر ارمان قوم شیعہ کو اس سے گل دے نئی رنیا تب ہینا لاش تے نہیں رنیا مرحبا مرحبا میں بسم اللہ کراں شالہ کڑا کہ غم جنروں میں میں بسم اللہ کراں لوگا دن محرم گزر گیا ہے سفر بھی گزر گیا ہے ربیع الاول بھی ختم ہو گیا ہے وقت بھی شیعہ روندن زمانہ کیڑی گل ہے جڑی سا کو گھر نہیں بہان دین دی بازاروں میں جو رول گئی آلی دین دی مرحبا مرحبا میں بسم اللہ کرا وطن آلیو ایک دعا مندا کوئی ذاکری نہیں منوا منی میرا گھر ہے ہائے کر کے رومن آلیا ہکا دعا منگدا شالہ کہیں بھین دا بھیرا دنیا تو نہ ٹرے بھینہ دا بہت پیار ہوندا ہے بھیرا من دے نال اللہ نہ کرے کدیں کسے بھین تل ایو جی لٹ نہ پووے جو بھیرا مر ونجے تے بھین دور وسدی ہووے جدا بھیرا دی موت دی اطلاع مل دیئے نہ اتھاؤں روم دی ٹر پون دیئے سجن جنازہ رکھ چھوڑیں دن جے تہیں بھین نہ آوے جنازے کو کوئی نہیں چاہندہ جدہ دور تو بھین تے نگاہ پون دیئے نا ہک بیت پاس لے کیا دن راہ چھوڑ دیو غریب دی بھین آوے مرحبا مرحبا میں بسم اللہ کرا بھین بھیرا دا آخری موں دیکھنے لوگ جنازے تو دور ہٹ ویندن تے جدا بھین آن دیئے نا بھرا دے جنازے تے اور رمان علی ازادارو سب تو پہلے بھین دی کوشش ہون دیئے جو میں بھرا دا مو چما اسا مٹیاں تے بائے کے کیوں رون دے ہیں جدا علی دی دھی مقتلج بھرا دی لاش دے آئیے پتھران تیران تلواران تلے ہائی مظلوم کربلا دی لاش اوکھے تیر تلوار پتھر نیزے علی دی دھی بدے ہتھا نال جدا اوکھے ہٹائنا او وطن آلیا من ممبر دی عظمت دی قسمے میری سین ارادہ کیتا ہے جو میں بھرا دا مو چما پر قسمت علی دی دھی دی شبیر دا ساری نال ہوئے مرحبا وین کر گیا دی ہائیو عبرت پٹھا حسین میں بسم اللہ کراں ہائے مسافر حسین ماتمیوں میں کو ممبر دی قسمیں لازہ پہلے سن دے پیاوے خان غلام عباس خان میرا بھائیو پڑھ دا پیا ہائی کہ کمچ امام موسیٰ کاظم علیہ السلام دی دیدہ استقبال ہویا پھلا نال من ممبر دی عظمت دی قسمیں قسمت علی دیاں دیاں دی جدہ شام دے بزار چاہیان 500,000 دا حجوم آئی اے پڑھنا سوکھ ہے تے سننا سوکھ ہے پتہ اون سجاد نو آ جاندی اکھان دے سامنے ماما بازار جگر دیاں دیاں
مرحبا میں بسم اللہ کراں جدا شام دے بازار وچ آئیں نا علی دیاں دیاں 5 لاکھ دا ہجوم مئی لوگ مکاناں دیاں چھتاں تے میں کو منبر دی عظمت دی قسم اے اک اعلان ہویا اے جو علی دیاں دھیاں شام دے بازار چا گئیاں جنہاں علی کولو بدلے گھننے ہوئن علی دیاں دھیاں بازار چا گئیاں وطن آلے ہو جدا اعلان ہوئے نا پتھر مارو باوی دیاں بھینا آ گئیاں بازار چا ہر کہ سنے پر جدا ہک سر نے سنے جیڑا گھوڑے دی گردن نہ لائی سیادہ دے اکبر